أعوذ بالله من الشيطان الرجيم. سورة الفاتحة مكية. بسم الله الرحمن الرحيم. همزة لام زبر ال، حميم زبر حم، الحم دال پیش دو، الحمد لام لام زیر للام کڑی زبر لا، حاضر ہی لله، ربا زبر ربا لام زیر بل، رب عين کڑی زبر ع، لام زبر لا، رب العال ميم يا زیر می، رب العالمين نون زبرنا، رب العالمين. همزة را زبر الراح زبر رح، الرح ميم کڑی زبر ما، الرحمة نون زيرني، الرحمن. همزة را زبر الرا زبر را، الرا حا يا زير حي، الرحي ميم زير مي، الرحيم ميم کڑی زبر ما، لام زير لي، مالي كاف زير كي، مالكي. يا واو زبر يو، يو ميم دال زیر مد، دال یا زیر دی، مدی. دیکھیے میم کو دال کے ساتھ اور دال کو پھر یا کے ساتھ مل کر پڑھیں گے. میم دال زیر مد، دال یا زیر دی، مدی نون زیرنی، یوم الدین. وقف کی حالت میں نون کو ساکن کر کے پڑھیں گے، یوم الدین. حمزہ یا زیر ایا الف زبر یا، ایا کاف زبر کا، ایاک نون سین نون عین زبر نع، نع با پیش بو، نعبو دال پیش دو، نعبد إياك نعبد. واو زبر و، همزة يا زر إيا ألف زبر يا، وإيا كاف زبر ك، وإياك نون سين زبر نس، تا زبر تا، نست عين يا زرعي، نستعي نون پیشنو، نستعين. وقف کی حالت میں نستعين. امزہ حاضر اہ، دال زیر دی، اهدي نون صاد زبر نص، صاد زیر صي، اهدنا الصي. را الف زبر را، اهدنا الصراط. طلام زبر طل، اهدنا الصراط. ميم سين پیش مس، تا زبر تا، مست قاف يا زنقي، مستقي ميم زبر ما، مستقيم. اهدنا الصراط المستقيم. صاد زير صي، را ألف زبر را، صرا. طلام زبر طل، لام زبر لا، صراط. ذال يا ذر ذي، ذال صاد زير صي، را ألف زبر را، صرا. طلام زبر طل، لام زبر لا، صراط. ذال يا ذر ذي، ذال صاد زير صي، را ألف زبر را، صرا. طلام زبر طل، لام زبر لا، صراط. ذال يا ذر ذي، ذال صاد زير صي، را ألف زبر را، صرا. طلام زبر طل، لام زبر لا، صراط.
नून ज़बरना सिरातल्लज़ीना हमज़ा नून ज़बर अन आइन मीम ज़बर आम अनअम ता ज़बर ता अनअमत आइन ज़बर आ लाम या ज़बर लै अलई हा मीम ज़िरहिम अलैहिम غين يا زبر غي غي را لام زيرل غيرل ميم غين زبر مغ ضاد واو بيش ضو مغضو با زير بي مغضوب عين زبر ع لام يا زبر لي علي ها ميم زيرهم عليهم واو زبر و لام ضاد زبر لا ضاد ألف مد زبر ضال لام يزير لي ولا الضالي نون زبرنا ولا الضالين वक़फ़ की हालत में वलद्दाल्लीन। देखिए इसको अच्छी तरह पहचानना। लाम द्वाद ज़बर लग द्वाद अलिफ मद ज़बर द्वाल लाम या ज़िरली लद्दाल्ली नून ज़बरना वलद्दाल्लीन। आज की वीडियो में इतना काफ़ी है। अपना ख्याल करिए। अल्लाह हाफ़िज़।